مردمانی استیں لوگا شتگاں شکر ادا کنگا، نہ کہ دگرے لوگا استیں ڈول و تپر و دگہ چیز برتا شور کتا و استیں۔ اے طریقہ نہ، اے گوادرے کلچر نہیں۔ من تو اگاں وتی کلچر ءَ یل بدیں، ادا بھی گوادر ءِ توکا ہما دہشت گرد کایاں، ہما کہ پنجاب ءَ استیں گلو بٹ استیں، آ گوادرا بھی موجود آں۔ من صرف و صرف اے گوشگ لوٹاں، یکے ڈی سی ءَ بھی گوشگ لوٹاں کہ تو ادا ہر جاگہ ءَ ہر چیز بیتا، مرچی ہر جاگہ ءِ نام بگر، گوشی ادا پلانا مردم ءِ مردماں۔ بھئی، پلانا مردم ءِ مردماں مارا کار نہیں۔ من صرف و صرف اے گوشگ لوٹاں کہ باندا چی من کایاں تئی دفترا، ہمے سنگت و ساتھیانی گوما کایاں۔ انشاءاللہ تعالی اودا مئے اولی مطالبہ اشیں کہ مئے ڈسٹرکٹا چی ایرانی چیز ڈنا در مئے۔ تیاب مئے استعمال بئیگئیں، کنٹانی علاقہ مئے استعمال بئیگئیں، بارڈر مئے استعمال بئیگئیں۔ ما پاکستان ءِ لاپ دیگ ءِ ذمہ دار نہ زرتا درسینانی۔ ادا تیل کئے، گوادر ءِ ماہیگیر ءِ کائک ءِ توکا تیل مان بہ بی۔ ادا تیل کئے، جدارانی توکا تیل مان بہ بی۔ ادا تیل کئے، ادا سنگت و ساتھیانی موٹر سائیکل ءَ تیل مان بہ بی۔ رندا مئے ڈسٹرکٹ ءَ چی ہر جاگہ برنتے، بلے برنتے۔ مئے مطالبہ ہمیشیں، لہذا باندا من، منی جند، شمئے درسینانی ہمراہی ءَ رئیں ڈی سی ءِ کرا۔ مئے ڈیمانڈ ہمیشیں، مئے ڈسٹرکٹ ءِ بارڈر بند بہ باں، جب تک ادا شیعہ کردنوش اور پٹرول پدا 300 روپیہ گیل نے مئے، ما ہچ وڑا یل نہ دیں۔ نہ کہ ما ٹرانسپورٹ والے برگا کلیں، نہ وتی ڈسٹرکٹ ءَ ڈنڈا کسی ءَ کلیں کہ آ وتی استیں پیسہ بزیری اور ادا استیں بھتہ بداں اور ادا مردمانی استیں درسیں ورگانی خرچہ ءَ چست بکاں کہ انچو دھرنا بیتا 32 روچا۔ یک مفلسیں مردمے، غریبیں مردمے، ما زانیں کہ رزق اللہ پاک داں، ذریعہ کہ بنائینی، بلے ذریعہ توشم من ہرچی گپاں تیاب دیما کہ من شکر الحمدللہ انگا آرام نہ وارتا۔ کوسٹ گارڈ ڈلار تئی لوگ توکئیں، تئی برات ایں، تو انگا الحمدللہ کہ دل چی نہ وارتا، آرام نہ وارتا۔ تو اے 32 روچ دھرنا داتا، اے کیا پیسہ آرتگا؟ اے گپ و نہیں کہ ما چندہ زرتا، آ منا جست بکا تئی گوک کوا چی اتکگا، تئی راشن کجا چی اتکگا۔ ما اچو بھی سادہ نہیں۔ اگاں گوادر ءِ مردم ءَ ووٹ داتا، آ زانگئے کہ آئی چیا ووٹ داتا۔ و انشاءاللہ تعالی دیمے کہ تو مقابلہ ءِ واسطہ وترا گوشتا، ما بھی تیار ایں، امل بھی تیار ایں۔ اگاں امل ووٹ ءَ اوشتی، بیت مقابلہ بکن تو پدا کٹے پیش دارے۔ انشاءاللہ تعالی 60,000 ما زانیں، ترا کہ پیسرا ڈیمانڈ دئیگ بیتا تو الیکشن ءَ چی پیسر کونسلر بھی گوشتگاں کہ ما 500 500، 600 ووٹ ءَ کٹاں۔ لہذا کٹگ ترا مبارک بہ بی، بلے گوادر ءِ ہما کہ امن ءَ آ برقرار ادا قرار دئیگ بہ بی۔ ما قانون والے بھی گوشاں ادا دو قانون مکنتاں۔ لہذا من باندا ادا کہ ہما سیاسی استاد نشتگا اور مئے کستریں سنگت و ساتھی نشتگا، شما درست کائے باندا ڈی سی آفیس ءَ؟ کائے گوادر ءِ واسطہ درکائتاں؟ انشاءاللہ تعالی اگر ڈی سی ءَ ما اے گوشگ لوٹیں کہ تو امن، ما کہ پر امن بیتگیں گوادر ءِ ٹرانس 4 سالے ستکگاں، ادا یک مردمے نہ اتکا کہ ٹرانسے بنائینا، ادا مردمانی چک چست بیتگاں، یک مردمے ءَ نہ گوشتا کہ ما استیں رویں مردمے کاریں، ادا مردم بند بیتگاں تانے انت توکا، یک مردمے ءَ نہ گوشتا۔ گڑا مرچی ششیں ماہاں کہ یک مردمے وسرا وت در اتکا، گڑا بزانے کہ آئی پشت و پرا کئے کنگئے، آئی ءَ کئے سپورٹ کنگئے۔ لہذا ما آ ٹیما بھی گوادریانی ہمراہ بیتگاں، مرچی بھی ہمراہانی۔ او منی ڈیمانڈ ہمیشیں کہ انشاءاللہ تعالی اے ماہیگیرانی واسطہ تیل نی ڈنا چی نرو اورماڑے کراس نبی، یا کہ مئے بارڈراں چی کراس نبی۔ اگاں بیت، گڑا اے بارڈراں چی بھی تیل نہ ایرانی۔ اگاں ادا چی مئے واسطہ راشن سستا نہ بیت، گڑا ادا بھی انشاءاللہ نہ ایتے۔ ہمدا یک رندے ما پدا درسینانی شکریہ ادا کناں، خاص کر ناصر ءِ کہ آئی ءَ مرچی درسیں کونسلر و وتی علاقہ ءِ معتبریں مردم ادا آرتگاں و سیاسی شخصیتانی مہربانی۔ مہربانی میر ارشد صاحب کہ